تک کے لیے ہوں تک کے لیے ٹھیک ہے، یہ دیکھیں آپ کا نیا لیسن پڑھیں، اعوذ اعوذ باللہ باللہ من الشیطان من الرجیم، الشیطان الرجیم بسم اللہ بسم اللہ الرحمن الرحمن الرحیم، الرحیم جی جیم زبر جا، فی زبر زا زبر زا، الف زبر زا، الف زا زبر الف زبر زا، ذا الف زبر ذا جزا، زا حمزہ دو زبر ان، همزة دو زبر ان جزاء، جزاء وقفا جزاء، وكفى جزاء جی نیکسٹ میم زبر ما، ميم زبر با لام کھڑا زبر لا، نام خر زبر لا ملا، ملا حمزہ زیر ای، همزة زين اي ملا ملا ای، ملائي ملا ملا ای، ملائي کاف زبر کا، كاف زبر كاف ملائکہ، ملائكة تاپشتو، تابسو ملائکتو، ملائكة وقفا وكفى ملائکہ، وكفى ملا، ملائكة حمزہ نون زیر، قبل زرع نون الف زبرنا، كل زبنا انا، إنا حمزہ عین زبر آ، فزعي زبر طا یا زبر طی، طيا زبر طي اعطی، طي نون الف زبرنا، كل زبرنا اعطینا، أعطينا جی انا إنا اعطینا، أعطينا حمزہ زیر ای، فزرعي لام یا زبر لئی، لم يزبر لي ای لئی، إلي نون الف زبرنا، كل زبرنا الینا، إلينا حمزہ زیر ای، فزرعي نیکسٹ لائن ٹھیک ہے، یا الف زبر یا، لا يا لزبر يا لا یا الف زبر یا، لا ألف زبر لا لا نہیں، یا الف زبر یا، يا ألف زبر يا ایا، إيا با زبر با، با زبر با یا با، يا با حامیم پیش ہم، حامل پیش ہوں یا با ہم، إيا بهم اوپر سے دیکھیں الینا، إلينا الینا، إلينا ایابہم، إيا بهم نیچے آگے دیکھیں خو یا زبر خويا زبر خوئی، خوي را یا دو زبر روئیں، رويا زبر دو زبر روي خوئی روئیں، خوي روي یا زبر یا، يا زبر يا خوئی روئیں یا، خوي روي يا را زبر را، رو زبر را خوئی روئیں یا را، خوي روي را را یا را، يا رو ہاں الٹا پیش ہو، حاولت فيه خوئی روئیں خوي یا را ہوں، يراه وقفا مكتوفا خوئی روئیں خوي یا را، يرى آگے دیکھیں شین را زبر شر، فراز بالشر را یا زبر روئیں، رويا زبر را روي یا دو زبر روئیں، رويا دو زبر روي شر روئیں، شر روي یا زبر یا، يا زبر يا شر روئیں یا، شر روي يا را زبر را، رو زبر را شر روئیں یا را، شر رويا
شرا شرا يرى يرى. حاولت فيش حاول تفعشه. شرا يراه شرا شرا يراه يراه. وقفا وقفا. شرا يرى شرا وقفا شرا يرى. شرا يرى شرا يرى. دي بس. الحافظ. الله حافظ، السلام عليكم، باي باي. الحافظ. الله حافظ، باي باي.